你是 Leo 秘书，你是 Leo 你是 Zoo MDGS تقدم لكم هذا البرنامج الرياضي。اهلا وسهلا ومرحبا بكم معنا برنامجكم الرياضي اسبوعي سبورت تايم على قناتكم ام 24. في هذه الحلقه 36 ديال السنه 2023 تنستقبلوا لاعبات اللي صنعوا الحدث هذا الاسبوع، لاعبات فريق سبورتين كلوب كازابلانكا دار بيضاء، لاعبات فريق اللي استطاع باش يتاهل للعصبه الابطال الافريقيه هو وفريق الجيش الملكي، وهذا الشيء من بعد ما فاز في الدوري ديال لوناف اللي داز في مصر. على هذا الاساس معنا كما قلت لكم جوج ديال اللاعبات، معنا شيماء اكريم. شيماء اهلا وسهلا، مرحبا بك معنا. شكرا على الاستضافه. كل شيء لاباس؟ لاباس الحمد لله. تاخذي راحتك ياك وغادي نسمعوك غير غوتي، حنا المهم ما نسمعوا الصوت ديالك. مرحبا. كل شيء لاباس؟ لاباس الحمد لله. ومعنا كذلك لاعبه دوليه ديال ساحل العاج اللي هي لاعبه فريق سبورتينغ كازابلانكا، سيلفيان كوكورا ادجوا. سيلفيان ما هضرش معاك فرنساوي، هضر معاك عربيه. ماشي مشكل. كلشي لاباس؟ لاباس الحمد لله. الصحه لاباس؟ لا فهمت تو ما بيان صافي. انت راك وليتي مغربيه دابا؟ لا لا مازال صافي. مازال مازال 9 سنين تدير 10 سنين؟ باقي شويه باقي شويه. حال كاع يلا سني هامين باكك عامين. في هذه الحلقه ديال سبور تايم غادي نتكلموا مع الضيفات ديالنا، نهضروا معاهم على الانجاز اللي حققوا في مصر والتاهل لكاس عصبه الابطال الافريقيه. غنتكلموا كذلك معهم على الاهداف اللي سطروا من بعد هاد النتائج. نهضروا كذلك على البطوله والدوره الثانيه مع دريس عموري ومع الضيوف ضيفه ديالنا، انتظارات ديال الجمهور كذلك شنو تيتسنى الجمهور من هاد السنه هذه. نتكلموا كذلك على الفريق الوطني المغربي واللائحه ديال وليد الركراكي. الاكسترا تايم مع مها صالح في نهايه هاد الحلقه كيف العاده. وغندور عند الضيفات ديالنا. كلشي لاباس ياك؟ واخدين راحتكم؟ كلشي لاباس. الو غادي نبداو بالفريق سبورتينغ كلوب ديال الدار البيضاء، فريق اللي تيختف الانظار حيت فريق صعد من الدرجه الثانيه، حقق الرتبه الثالثه في العام الاول في البطوله الاولى في البروميير ديفيزيون، العام الثاني البطوله القسم الصديق دوزيام بلاس في الكلاسمون، ولعبتوا كاس لا فينال ديال كاس العرش. شنو هو السر ديال هذا الفريق؟ نعطي الكلمه لشيماء. هو اول حاجه الحمد لله على هذا الباركور هذا اللي درنا. هذا الشيء ما يمكنش اللي يجي من فراغ، هذا الشيء ما يمكن اللي يجي الا بخدمه، خدمه اللي كتبدا من الاداره اللي مشكور على المجهود ديالها اللي كدير معنا. الخدمه ديال الكوميتي كنترجموها حنايا داخل الملعب. صراحه سبورتينغ هي قبل ما تكون فرقه هي عائله، دونك الا كان الجو عائلي داخل ليكيب وكانت الخدمه والسيريو كتعطي نتائج فحال هكا. C'est bien. Tu peux répondre en français comme tu veux parler en arabe. Oui, pas en français. Alors, dis-moi, alors, je posais la question. C'est quoi le secret de cette équipe qui a réalisé quand même de belles performances depuis son accession en première division? Le secret, c'est d'abord le travail. Le travail, c'est un ensemble de travail. Parce que ce n'est pas seulement que les joueuses qui sont sur le terrain. Il y a aussi le travail qui s'est fait en haut au niveau de la comité, staff technique, staff médical et autres. Et c'est-à-dire qu'on était vraiment engagés. Ils avaient un but et ce but était atteint. Très bien. Très bien. Je dirais ça. عشتوا انتم وقيلا انت شيماء وتو سي سيفيان 9 سنين هذه باش سيفيان هنا في المغرب، هي الصديقه لاعبه ديال الفريق الوطني ديال ساحل العاج، وانت كذلك لعبتي مده طويله. عشتوا هذه المرحله ديال هذه التغييرات ديال كره القدم النسويه؟ صراحة هي مرحلة، هي تطور كبير طرف كرة القدم النسوية. غادي ما ننساش أنني نقول شكرا لجلالة الملك محمد السادس على هاد الاستراتيجية اللي دار، خصوصا اللي
اللي نهج على قبل الشباب وخصوصا في رياضة كرة القدم، كرة القدم النسوية، ومشكور هو السيد فوزي القجع اللي قدر يترجم هذه الاستراتيجية في أرض الواقع. الحمد لله كرة القدم النسوية دخلت الاحتراف واحد المدة قصيرة اللي هي مدة 3 سنوات ولا 4، قدرنا نحقق بزاف الحوايج منها كفرق وكمنتخبات، والحمد لله النتائج انت تشوف في هذا. La question que je posais à Chaima, ces changements, je pense que tu les as vécus en 9 ans au Maroc, entre c'est-à-dire le football féminin d'il y a quelques années et le football féminin. Comment tu vis ces moments, Sylviane? Non, ça a été très professionnel de la part de la fédération. C'était très professionnel parce que dans mes débuts au Maroc ici, il s'est commencé. C'était vraiment pas facile d'abord. Surtout la gestion entre les joueuses étrangères et les responsables de différents clubs, c'était vraiment difficile. Mais avec cette nouvelle manière de travailler, ça a permis aussi à plusieurs personnes de pouvoir se développer aussi le football. C'est-à-dire, le football ne se développe pas seulement qu'au niveau de la fédération, mais aussi la volonté des joueuses. Si elles sont bien moralement, que ce soit une joueuse marocaine, une joueuse étrangère, tout se passe dans le mental. Si le mental est bien, ça va donner. Et je dis aussi félicitations à la fédération marocaine parce qu'ils ont fait du très grand boulot. Très bien. Et le choix de t'établir ici au Maroc, Sylviane, c'est venu comme ça, c'est naturel. C'est naturel, ouais, c'est venu naturellement. Ah. Ouais. Il a juste voulu. Ah, alhamdoulilah. Alors, on va parler de l'Injaz, qui m'a dit le Fariq. Mokhara, on a joué au de l'UNAF. Quand on a joué à la Messira, je suis Sahla. On a joué à la de l'Forok, Afak Rilizen, on a joué à la Fariq de l'Sousa, de Tunis, on a joué à la Wadi. دي بحكم اننا الفريق الوحيد ربما اللي في هذا البول اللي ما عندوش تجربه. التجربه الاولى ديالنا جرينا الماتش الاول الظروف ديالو الخاصه، الحمد لله قدرنا نربحوه، هذا عطانا ثقه كبيره. كملنا الماتش الثاني حتى هو دخلنا ليه بالظروف ديالو، قدرنا نديروا نتيجه اللي ايجابيه احسن من الماتش الاول. والماتش الثاني الثالث اللي كنا مع البلد المنظم، دونك كان عندنا واحد الضغط وواحد ستريس، اللي هذاك ستريس كان مشى في المنحى الايجابي الحمد لله، وخدينا المباراه ونشوفوا النتيجه. مثلا نشوفوا النتيجه، كنتوا انتم منهزمين، كنا منهزمين بواحد بواحد زيرو، اللي مشى تشوف النتيجه تقول هذه ما كان ماتش دوميني، ولكن كنتوا منهزمين. واش ما شكيتوش هنا في هذا الوقت هذا بان تقدر المسائل تغير؟ هو ضروري غيكون واحد الشك، ولكن الحمد لله حنا فريق اللي عنده واحد الشخصيه ديال اننا واخا كنكونوا منهزمين نقدروا نبقاو مركزين حتى لاخر دقيقه، كيف ماشي في الماتش الاول كاع ربما خدينا انتصار حتى للدقيقه الاخيرة كاع. عندنا الحمد لله شخصيه خاصه بسبورتينغ لاننا نبقاو مركزين حتى لاخر دقيقه. ما كنهبطوش يدينا. Je parlais des résultats que vous aviez enregistrés, Sylviane, donc 4-3, 3-1, 6-1. Où est-ce que vous avez trouvé le plus de difficultés à jouer votre propre jeu? Contre quelle équipe? Je dirais que c'était le premier match. Contre Afak Riz. L'équipe algérienne. Parce que mener 2-0 score, et après remonter le score, et même mener à la première mi-temps, c'était pas vraiment facile. Il faut rappeler que vous gagnez 2-0. Vous gagnez 2-0. Et vous perdez un moment 3-2. 3-2 et vous faites une remontada. Ça a été un match vraiment très difficile. Difficile. Mais on a joué avec le mental, on a joué avec la rage, parce qu'on n'avait qu'une seule chose en tête, c'était la qualification. Très bien. Parce qu'on s'est dit que chaque match est une victoire, est une finale pour nous. C'est comme ça qu'on joue la chose. Chaque match est une victoire, est une finale pour nous. Si on perd ce match, on est disqualifié. C'est comme ça qu'on visait les choses à chaque étape. Les consignes de votre entraîneur? C'est le travail, jouer juste devant, chercher à gagner, C'était ça. En fait, moi perso, tout ce que je voulais, c'était la qualification. Que tu sois sur le terrain ou pas. Cherchons à gagner. C'était ça le résultat pour nous. Et pour tous les groupes aussi. On voulait juste la qualification. Tu as marqué, je pense, l'un des plus beaux buts de cette qualification, paraît-il. Ah donc, bon ouais, c'est ce qu'on nous a dit. Donc, important.
Ouais. Ça aussi, c'est un travail personnel et c'est un peu le, c'est-à-dire le, non, c'est... l'accumulation d'expérience. Un travail personnel, je dirais pas, mais un travail d'équipe. D'équipe, ouais. C'est très bien. Un travail d'équipe parce qu'on était mené 1-0 contre l'équipe organisatrice. Ça nous dit beaucoup de choses. Elles avaient aussi besoin de cette victoire-là, comme pareil pour nous. On avait aussi besoin de cette victoire-là. Et je crois que le but d'égalisation a permis aussi au groupe de travailler. Ça a remonté au moins le moral. Le but de... Parce que le but que j'ai marqué, c'était le but d'égalisation. On était mené 1-0. Exactement. Et j'ai marqué, ça a encore plus donné la force à l'équipe de... Après, ça vous a libéré. Ça a libéré tout le monde. Ouais. Ça vous a très bien libéré, même. 6-1. C'est très libéré, ça. Alors, voilà, maintenant, vous êtes qualifié pour la Ligue des Champions, compagnie de l'équipe des Phares. Vos objectifs, là, c'est une première année, c'est-à-dire vous allez tâter le terrain ou vous êtes engagé, comme vous l'avez été ici pour ce tournoi de l'UNAF. Chaïma, oui, Inch'Allah, je voudrais dire qu'on fait... ان شاء الله ماشي غير ناويين عازمين ان شاء الله حنا دابا كنقولوا هادي حنا ما بقيناش فريق ديال المشاركه حنا فريق ديال التنافس ربما هاد البطوله اللي دينا فيها بطوله شمال افريقيا مشينا متحمسين كاننا غنمثلوا كاننا فريق المنتخب المغربي غنمثلوا المغرب كامل دونك دابا ما بقيناش غنمثلوا المغرب كامل حنا غنمشيو باش نمثلوا المغرب والدول العربيه حيت حنا غنكونوا جوج فرقيه ربما عربيه لاول مره في تشامبيونز ليغ دونك حنايا غادي نخدموا غادي نزيدوا على الخدمه اللي درنا في هذه المسابقه الاخيره وان شاء الله حنا عازمين باش نمشيو لابعد نقطه très bien ambition pour cette ligue des champions d'Afrique sachant que vous allez être deux équipes marocaines d'abord c'est une première expérience pour nous de participer à une Champions League ça serait pas facile mais je dirais que on va tout donner, on va mouiller le maillot comme on l'a toujours fait. Et c'est aussi quelque chose de beau à voir deux équipes du même pays qui participent à la Champions League. C'est pour une première fois. Donc, on espère aller plus loin. Très bien. C'est notre souhait. Alors, dernière question en ce qui concerne ce volet-là. À votre retour au Maroc, comment vous avez été accueilli? Est-ce qu'on vous connaît plus? C'était quelque chose de vraiment waouh. J'ai vraiment aimé la chaleur, cet accueil. C'est un accueil très, très chaleureux. Des différentes familles, des joueuses, la famille des différentes joueuses et ils sont aussi des personnes qui soutiennent le Sporting Club depuis longtemps, qui étaient à l'aéroport pour nous accueillir. Très bien. C'était vraiment beau à voir. كيف كان الاستقبال يا شيماء؟ هي الصراحه واحد الاستقبال ما يمكنش ليا نوصف لك هذاك الاحساس باننا جينا للمطار مع كيتحل الباب كنلقاو والدينا قدام الباب بالورد بالدقيقيه ربما حسينا بداك الشيء اللي درنا اكثر حيت حنا حسينا به في مصر ولكن ملي دخلنا المغرب عرفنا راسنا اننا حققنا واحد الانجاز اللي كبير الحمد لله وكنتمنى اننا نبقاو غاديين في هذا المسار باش اننا نفرحوا هذا الجمهور المغربي كيف ما فرح بينا في الدخله ديال المطار في الخرجه ديال المطار ونزيدو نفرحوا والدينا اكثر ان شاء الله اي بيان نذكروا في سيسه لعبي اغير دو اي لي غوش اي لي دو لي غوش دونك vous êtes complices كاين شي تاكل عند كاين شي تاكل ولا ديما توجو تاكل ديما شنو هو لي سبيسيفيسيتي كومو صدر كيل سون لي سبيسيفيسيتي دو شيل elle est beaucoup offensif c'est ce que j'aime chez elle elle attaque beaucoup donc elle te double parfois même si tu sais oui elle souvent même elle oublie mais son pas souvent واش اللي باش تميز انت يا سيلفيان سيلفيان بلو دريب دريبل لو دريبل ولا الى سبقات الكره مش ما تبقاش تشدها صح سوبر ومن غير الملعب وداك الشيء تتميز كذلك بالغناء الغناء كتغني الغناء المغربي مزيان تنشط القوب حيت استقبلنا هنا الحارسه ديالكم دونك هذيك نيميرو ما كاينش ولكن انتم واقيلا شفنا دي فيديو ديالكم ناشطين تبارك الله عليكم سي بيان سا مونتر كاين واحد الاجواء ديال لو جروب زعما شوف كلشي يقدر اي لعبه تقدر تنشط الجروب الحمد لله حنا كاين واحد الجو خاص ديما ناشطين تبارك الله عليك ان توكا برافو برافو على هاد النتائج اللي درتو في هاد في اربع سنين معك اكتشفناكم المغاربه تاهما اكتشف كاين اللي متبعكم من شحال هادي ولكن اكثريه اكتشفوكم هذه اربع سنوات بهاد الخدمه هذه اللي مديوره
لا بالنسبه للكوميتي لي زونكادرون كلشي. غادي نديروا واحد الوقفه دابا مع ادريس عموري تا هو واحد الشاب في بريك تايم هو يتكلم لنا على الدوره الثانيه ديال البطولات القسم الاول. الجولة الثانية من البطولة الوطنية الاحترافية انتهت على وقع مباريات تسمت بندية كبيرة، البداية مع مباراة الكلاسيكو بين نادي الرجاء الرياضي والجيش الملكي، واللي انتهى بهدفين في كل شبكة من توقيع يسري بوزوق في مناسبتين للرجاء وربيح حريمات وزكريا الهبطي لصالح الجيش. الأخير خلف بوليميك كبير بعد تسجيله هدف ضد فريقه السابق واحتفاله أمام جمهور الرجاء الرياضي في قلب مركب محمد الخامس. وفي مباراة أخرى نهضة بركان حقق فوزه الثاني على التوالي في البطولة بعدما تجاوز اتحاد طنجة بهدفين لواحد من توقيع عادل التحيف وأسامة المليوي، في حين اتحاد طنجة خسر المرة الثانية على التوالي في البطولة وسط مخاوف جمهوره من تكرار سيناريو الموسم الفارط اللي كان فيه فارس البوغاز قريب من مغادرة القسم الأول. باقي المباريات عرفت تعادل الفتح الرياضي والمغرب الفاسي، فوز اتحاد تورك على مولودية وجدة بثلاثية مقابل واحد، إضافة إلى فوز كل من شباب السوالم ونهضة الزمامرة على كل من حسنية تقدير ويوسفية برشيد، وكذا تعادل الفتح مع أولمبيك أسفي. وبعيدا عن البطولة الوطنية الاحترافية، جولة المحترفين المغاربة غتحملنا للدوري الفرنسي واللي تميز بتسجيل أسود الأطلس هدفين، البداية مع زكريا بوخلال اللي سجل في مباراة فريق تولوز ضد كليرمون فوت واللي انتهت بالتعادل بهدفين في كل شبكة، إضافة إلى مساهمة أشرف حكيمي الكبيرة خلال فوز فريق باريس سان جيرمان الكبير على أولمبيك ليون برباعية من خلال توقيع هدف في المباراة. تكلمنا عليكم الإنجاز ديالكم، تكلموا دابا على البطولة الفريق الوطني المغربي. متبعين شوية كرة القدم؟ بطولة. Vous suivez un peu. Juste un peu, pas tout le temps. D'accord. Alors, c'est quoi ton équipe Du Maroc. Ouais. Raja. Raja. Cheima. La même chose. Vous êtes un peu de la région, de la même du même quartier, donc vous êtes en force. Vous êtes en force. Alors, قبل ما نعطيكم نطرح عليكم السؤال، مشينا للشارع المغربي باش نشوفوا اشنا هما انتظارات ديال الجمهور المغربي بالنسبة للبطولة هاد السنة. كيف شفنا هذا العام البطولة المغربية يعني غتكون قوية بحكم الانتدابات اللي داروا بزاف الفرق، منهم اتحاد طنجة، منهم الوداد الرياضي، منهم الرجاء الرياضي، منهم المغرب الفاسي اللي دا رضا التكناوتي، يعني غادي تكون واحد التنافسية شوية. كاينة تنافسية بين الفرق بحال الرجاء، الوداد، الجيش وفرق بزاف، ونتمنوا اللي يلعب مزيان وقصر كره يدي البطوله. كانت تنافسيه، كانت خصوصا من نادي ديال الفتح الرباط حتى تبارك الله قدم واحد المستوى كبير هذا الموسم هذا. الوداد نقولوا شويه ولكن كتبقى الافضليه الرجاء بالتعاقدات اللي داروا، كتبقى الافضليه الرجاء هي كتبقى عندها حظوظ كبيره تفوز البطوله، حتى ما مشاركه لا في دور ابطال افريقيا لا في السوبر اللي دار جديد. كما كتعرف الفرق ديال التنافسيه راه باينين، وداد الرجاء بركان الجيش والفرق ديال اسفل الترتيب راه باينين، دونك نتمنوا ان شاء الله نشوفوا هذا العام موسم كروي جيد في المستوى. التحكيم اللي كيقدر يكون بعض المرات كيبين ان البطوله ضعيفه، كنتمنوا ان يعني الجامعه دارت واحد الشونجمون كبير في عدد الحكام هذا العام، يعني غادي نشوفوا واحد التنافسيه وغنشوفوا البطوله المغربيه ان شاء الله في قوه. نتمنى ان شاء الله نشوفوا التحكيم في المستوى هذا العام، وباش يكون كل جمهور ديال كل فريق راضي على هذا المستوى ديال الحكام المغاربه. وانتم اشنو تنتظروا من هذه السنه هذه ديال البطوله؟ شيماء. الصراحه كنتظروا من ان السنه تكون مزيانه بحكم ان جميع الفرق داروا انتدابات اللي هما وزينه، ونتمنى التوفيق للفريق اللي يكون مزيان يدي البطوله ان شاء الله. سيفيان. Qu'est-ce que donc tu suis un peu la Botola? Juste un peu. Quand le Raja joue. Quand le Raja joue. Très bien. Quelles sont tes attentes par rapport justement à ce championnat? Ah, on va toujours voir du beau spectacle sur le terrain. Mm. Ouais, et puis bon, il dirait que le Murray gagne, mais j'espère que ce sera le Raja. Et en ce qui concerne le public? Le public, ouais, le public est tout chaleureux parce que le public c'est le public qui donne la force aux joueurs. Très bien. Bon. Parce qu'on a vu cette remarque lorsqu'il y avait le problème de Covid. Bien sûr. Le stade était vide et tu n'as plus de motivation. Seulement que toi. Il n'y a que toi qui es sur le terrain. Au fait, on a aussi besoin du public. C'est triste. Hein. C'est triste. C'est triste, football sans voilà. public. Hein. Parce que sans public, c'est. On c'est pour ça que. Il faut revoir le public, surtout un beau public. Ouais. C'est pour ça qu'un certain public doit revoir un peu
son comportement, sur le terrain et même en dehors. Mais en gros, bon, ça, heureusement, il y a de très belles fresques sur les terrains tous les dimanches et beaucoup d'animation sur les gradins. غادي نبقاو في كرة القدم وهاد المرة هادي مشينا للشارع باش نشوفوا شنو هما الرأي ديال الجمهور بالنسبة للائحة ديال وليد الركراكي. هي تشكيله مزيانه اعتمد على الدعامه ديال المنتخب الوطني اللي لعبت في كاس العالم 2022 في قطر، زاد بعض الاضافات بحال اللاعب السيباري اللاعب جديد ولاعب بوشواري ولاعبين اللي تالقوا مع المنتخب الاولمبي اللي داو كاس افريقيا الشان في المغرب، عيط على واحد اللاعبين مزيانين. التشكيله اللي دار وليد الركراكي تشكيله مزيانه، الدراري زويونين، غير كنتمنى انا هو الانتقاء ما يبقاش غير من اللعابه اللي على برا، لانه من مدرسه فرنسيه ومنها. اللائحه اللي عليها وليد الركراكي هي لائحه على حسب الناس اللي هما ديسبونيبل، على حسب اللاعبين اللي يمكن لهم يشاركوا، وخذا واحد النظره كبيره بالنسبه لكوب دي موند، وهو انه دابا غادي يحاول كاع داك المناطق ديال الضعف يعوضها بشباب بلاعبين جدد اللي يمكن يعطيو واحد الانسجام اكثر. جو تروف لا ليست زوينه، سي ليست لي بور مو ايتي لوجيك، لي جوار تبارك الله يميريت لوغ بلاص كاملين اللي عيط. دي بتيت انكومبريونسيون ما عيطش زياش، ما عرفتش علاش، سي بتيت انكومبريونسيون. تتعرف غيابات اللاعبين اللي باقي ما التحقوش بالفروق ديالهم وباقي ما داروش ماتشات في رجليهم، من اللائحه بقى الدعائم ديال المنتخب الوطني مازال بلاصتها، وجوج مباريات غادي يبينوا اللاعب اللي عنده الجاهزيه راه هو اللي غادي يتاهل باش انه يكون في اللائحه النهائيه ديال كاس افريقيا 2024. غير هو خصنا ناخذوا الدراري ديالنا اللي في الفرق الوطنيه، حيت كاين طاقه زوينين، كاين لعابه زوينين، وتنبغيو نشوفهم حتى هما في التشكيله الجديده. شيماء، الفريق الوطني المغربي واش عطاكم انت شي شحنه من بعد الانجازات ديال هذا كاس العالم اللي فاتت؟ هي الصراحه كيف ما كنقولوا فتيله بدات من الفريق الوطني المغربي بهذا الانجاز اللي دار في كاس العالم الاخيره. من بعد انتقلت للفريق الوطني النسوي، هذا الشيء ما خلاش كره القدم المغربيه انها عندها حق باش ترجع خطوه للور. هذا الشيء خلانا نزيدو نخدمو باش ان جميع لا فرق لا المنتخبات تبان بواحد الصوره مزيانه، نمثلوا المغرب احسن تمشي. واللائحه بالنسبه لك شفتيها سمعتي بعد الاراء شنو بان لك؟ هي الراي اللي رديت ليه البال هو ان زياش ما كاينش، وزياش كنعرفوا من الدعائم ديال المنتخب الوطني المغربي. انا كنظن انه على انه ما كاينش وقيله هي المونك دو كومبيتيسيون. اكزاكتومون، تبارك الله عليك. L'équipe nationale, comme je posais la question à Chema, est-ce que c'est un peu comme, pour traduire Chema, c'était l'étincelle un peu qui a donné cette envie de gagner, de donner le meilleur de soi-même? Ouais, on a vécu ça pendant le mondial, pendant la Coupe du Monde. En toute chose, il faut faire la confiance aussi au coach. Il faut faire la confiance parce que au départ, personne ne croyait que le Maroc allait arriver à ce niveau-là. Sa façon de gérer les choses, entre lui, la relation qu'il a entre lui et les joueurs, c'est vraiment quelque chose d'expressionnel. Il ne s'est dit pas qu'il est un coach, il s'est dit qu'il est frère des joueurs. Eh bien, et ouais. C'est comme ça que les choses partent au fur et à mesure. Mais il a fait du très beau travail. J'ai revu sa dernière liste. Il y a des joueurs qui manquent, il y a des joueurs qui... Il y a des nouvelles têtes aussi. Oui, exact. Mais on ne va pas seulement se focaliser sur ça. C'est sa liste à lui. Il faut aussi donner la chance à tout le monde. Chacun est libre de s'exprimer aussi sur le terrain. Si le coach l'a appelé, c'est parce qu'il a confiance en ce dernier. Il faut continuer à avoir confiance dans les décisions du coach et sa vision. Allez, on va faire une petite pause cette fois-ci avec une demoiselle bien de chez nous, Ma Saleh, dans sa rubrique Extra Time. Ahla Mourad. البطل المغربي بدر سيوان واللي عنده 29 عام حقق إنجاز زوين بزاف في كأس العالم للترياتلون في مدينة فالنسيا، بحجه في المرتبة 24 في السباق واللي كان فيه 1500 متر سباحة، 40 كيلومتر دراجة و10 كيلومترات جري. نقولوا لي برافو، كنتمنى نشوفوا مزيد من الإنجازات بحال هادو. فريق بوردو للسيدات أعلن عن أنه تعاقد مع اللاعبة المغربية هاجر سعيد لمدة 3 المواسم قادمة من فريق نجاح سوس.
ودائما في أخبار كرة القدم النسوية، المدافعة زوبيدة البستلي رسميا وقعت عقد انضمامها لصفوف نادي أوكزيت بيس في كازاخستان من مور مسار العقد ديالها مع نادي الوداد الرياضي. وللإشارة، هذا النادي غادي يلعب في تصفية دور أبطال أوروبا للسيدات وغادي يلعب مع يوفنتوس الإيطالي نهار الأربعاء. في واقعة غريبة في مباراة بورتو وأروكا في الدوري البرتغالي، الحكم ديال المباراة تواصل مع غرفة الفار بالتليفون باش يتأكد من واحد الحالة تحكيمية. سالينا فقرة اليوم، تلقى فقرة جديدة، إلى اللقاء. شكرا مها الصالح هذه الفقرة ديالك إكسترا تايم، وغادي نعطي الكلمة الأخيرة لشيماء وسيلفيان هما اللي باش نختموا هذا البرنامج، هذه الحلقة اليوم. شيماء، أولا شكرا على الاستضافة، ونبغي نشكر من هذا المنبر الجمهور المغربي كامل اللي ساندنا وكيساند كرة القدم النسوية بالضبط، حيت تاقوا في كرة القدم النسوية. كنبغي نقول لكم بلي فريق سبورتينغ كلوب كازابلانكا إن شاء الله غادي يزيد يخدم باش أنه يزيد على الراية إن شاء الله المغربية في الكوت ديفوار. شكرا. ميرسي سيلفيان، ولكن بالعربية ماشي فرنسية. راه هي كومونسي دابا، جي كومونسي دابا فرنسي. يعني أغنية. سيتي كومون كيسو ديزي. الو الو لا ديرن الا سيت جو دون لا بارول بور بور كلور بور كلوتيري سيت. دابا جو ديري ميرسي ا ام 24 بور لانفيتاسيون. اي اوسي ميرسي ا تو سي شالوري بوبليك كي نو سوتيان دان لي بون كون دان لي موفي مومون. Nos différentes familles, les différentes personnes qui sont tout en train de nous pousser à travailler. En un mot, je ne peux que vous dire merci. Shukran bizev, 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 bizev. Les mots me manquent pour vous dire. Et continuer cette confiance-là. Merci de nous motiver, ça nous poussera. Je sais que pendant cette compétition de la Champions League, grâce à votre aide et grâce à votre motivation, le Sporting Group, il ira très, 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 très loin. Inch'Allah. Tabarak Allah alaykoum. Bravo, bravo, félicitations. Et bonne continuation. Bravo à votre équipe, toute l'entité Sporting Club Casablanca, qui fait du très bon travail. La communication, l'encadrement, tout ça. Tabarak Allah alaykoum. Wallahi youfikoum. Inch'Allah, nchoufoukoum fouk mazal. Nchoufoukoum falak aljish malaki. F'usbat l'abtal ifriqiya. تنهيو هاد الحلقة ديال سبور تايم، حلقة 36. تنشكر جميع الطاقم اللي تيسهر على هاد البرنامج. نتلاقاو الاثنين الجاي إن شاء الله. ونعاودوا ونكملوا ونوصلوا. MDGS قدمت لكم هذا البرنامج الرياضي.